الحمد لله رب العالمين والصلاة والسلام على وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه. وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. بندائے پروردگار امت احمد نبی دوست دار شاہیان تابعے اولاد نبی مذہب انبیاء ملت حضرت نبی خاک پائے والے اعظم رسایا ہر نبی. مومنوں پڑھتے رہو تو اپنے آقا مقبول ہے تو کا وظیفہ صلاۃ و سلام باولاد بلند پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ صلی اللہ علیہ وآلہ وسلم. ماہی طیبہ تیرا ماہی طیبہ تیرا ارشاد تیرا